الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا، ما بعد. المفطرون وأحكامهم تدك شرع قوسى محي إن بشر رمضان اسكعونان عذر دارك له أي تفاصيل بيلي هي أحكام خاصة. وأنا صدح قيبوت قسم يجوز له الفطر والصوم قلو إسكا أفوري كرتا إسكنا صومي كرا، وقسم يجب عليه الفطر يقول أي كبوة بيسو إني أفران وأن صومي كري، وقسم لا يجوز له الفطر يقايب أفرك وأنو بناني صدح ذا ويدتكم. من يجوز لهم الفطر والصوم وددك قار كودا ولا بلا ريموت بو بناي انو صوما وي بنانتا انو عنانا وي بنانتا، وهو المريض وحوي قف كي بكي مرض كا اما عذر كلا شيغيا انا وقف كا من حد الصحة الى العلة وصاري إنو عافماتكي كاللقاق أو حنون لبيا أو نصوم كاللحم الكريم علماء دون أساسيس لو أفقسيهين قوفكم مركة أو بكاية إنو عذر دار كان هايستو آيات دا إلى هيكو عدي سورة البقرة بقولي يشن يستيت ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخرى qofka ama bukaana ama safara ee cuna maalmo kale ha soo qaleeyo intii ka tagtay leeg. markay soo degtay aayada ilaahay wuxuu cala alladina yudiquunahu fidyatun da'amu miskiin berigii hore labada xaalado way jireen de inuu raashin bixiyo qofku iyo inuu iska soomo labada arrimoodba hore inuu soo marnay. markii dambe ilaahay uu soo dejiyey faman shahida minkum ushahra falyasum ayaa meesha laga saaray qaybtana markaa suganta. culimadu waxay leeyihiin cudurka qofka hayaa waa saddex qaybood buu noqon karaa: cudur yar oo soomka diidayn ama xanuun yar oo qofku la soomi karo, uu mathal waa durisan yahay, madaxa yara xanuunaya, irigbaa yara xanuunaya, xanuunada noocaasihi wuu ku xejin karaa qofku soomka oo dhib kuma hayaan. markay caynkaa tahay dee ma afurayo mashaqadii baan jirin. almashaqatu tajlibu taysiir baahay, culayska weyna qofka fuulayaa fudaydkan afurka keenayay. maadaama shaqadii ay tahay waxaan naf lahayn oo dhibkii yar yahay, qofkii ma afurayo. xanuunka labaad waxa weeyaan inuu qofkani xanuun qabo hadduu soomo kordhaya ama bogsigiisu dib dhacayo, kaas markay tahay uu soomayaa. markay cayn ka tahay ma soomaya baa leeyahay, inuu soomaana waa karahiyo. xanuunka kale waa mid dhexdhexaada oo ma gaarsiinayo ilaa heer halaag. idan ama aan idhaahno waa ka saddexaadood, kii hore darafkiisa kale weeyaan waa marad yashuqu calayhi sawm wayatasabab fii darar qad yufti ila alhalaaki fahada yaxrum calayhi sawm aslan. haddii xanuunkani keenayo qofku hadduu soomaba inuu dhinto, ma soomayo. walaa taqtuluu anfusakum ina allaha kaana bikum raxiima. almuhim xanuun aanu la soomayn oo soomku ka xaraam yahay iyo mid uu la soomayo iyo mid labada wajiba u bannaayin. waxaa markaa isaguna jira qofkii bukaanka qofkii caafimaadka qabay aan cudurba qabin ayaa soomay, uu se xejin waayey maalintii, mashaqo adag buu galay, maxaa ku soo darriyey. markaa khashiya calayhi alhalaak gaajo iyo haraad baa wuxuu ka baqay inuu dhinto. waxa u bannaan inuu iska afuro inuu naftiisa dilin soona qalleeyo. aayadda horeynu soo akhrinay iyo aayadaha la mid ee fudaydka shareecadda sheegaya u daliila
إلهي با وحول نفتي إنها دلين الله ويدين حريصانيا ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما آيات الصوم كنحضر ذا إلهي وحكور يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر فضيت بو إلهي ذا لما دوني كذيذ لما دوني وما جعل عليكم في الدين من حرج دين تا إسلام كنحضر ذا وحرير يا ميالي إذا أمرتكم بأمر فأتوا منه ما استطعتم ما كان أرني فرابوا النبي يقول أنت كرتان كلي مادة بحيا كري وإذا أنك كذيت متشرو قفكي بكي وقع قفكي مسافر كها يسجل محا حالتي سطاي نيو سومي يا مسافر كي مسمى سومي أقوال با كتشرة خلاف با كتشرة marka inu sawro inna saddex xaaladood way sidii qofkii bukayn baa isagana loo qaybinaya inuu safarkiisan mashaqo ugu jirto haduu soomo marka waxa la leeyahay in afurta waa waajib waxa lagu fasirayaa xadiidka saxiixa ee nabigu wuxuu leeyisa min al birr as siyam fi safar sama falka shariicada ay afartay kama mid aha in safarka lagu soomo midda labaadna waxa weeye inuu soomo iyo inuu afraawa isugu mid marka labada xaalado way u banaayeen waxa lagu fasirayaa xadiidka oranaya nabiga kaleey salaatu wasalaam ayaanu la soconay qaar kayana way soomanaayeen qaar kayana way afuranaayeen nabiga abdullah ibn rooha kamid ha dadka soomanaa وأن تصوموا خير لكم بركا كل هديو وقفكم مشقاء وكو هين هدو مسافر هاي قف صومك وصومية لما نقول أنا كما أنصحي مركا مشقاء وكو هاي أي أفضل بضانتا أما وناك سنتين صوم أنت فراه بضان النبي عليه الصلاة والسلام هدي سيوحا كم إذا مركا صوم مسافر يسيد بضان وأفوريتشري تسلام السلام الله حديد سفرك قفك مسافر مركوي هاي قارم الرخصة دنواية وكهرية رخصة دنواية سفرك وامركو امر هير كيسي كسان الله اما ميل ديغو دو مقالة دن ترانسيت كوي هاي وقوانس دين وسكد ديغو رخصة دي سفرك ووايا وداو حكو حلاشان ايه صامك إنه أفرع وحهي سفرك وشوشي مركا كل هذه الرخصة دي كاردي سفرك صوم كينا وواي إنه قاب إنه يسكد داية معنا وصومية وإذا نوى الإقامة وإذا عاد إلى بلدي مركو ميل ديغو يا مركو ودن كيس يكون نوضا دادك قال هذا الصدحات يا أفراد الله قال هذا يسكعون عن رمضان وقفك وين يا قفك يا أم بوكسنين قفك وين وأضيق يا إسلانت قفك أم بوكسنين عذر با كل عي مركي وتشابي مسوى من كريو أما الأخترك يا أمين كهابا بكويري مسوى من كريس ذات صوتنا واتكل من ريس وحي علماء كفر سرانا يدى إن سوى أخرين الشيخ يسوى على الذين يضيقونه فذية طعام مسكين تدكي سوام كل نبكوها مع المشاق يقوها سوى راشنا يسكب حيان هنا عنا مركا عذر كي أن لقبك سنة يقف كي قبوبي راشن با لقب حيا ساسي علماء الإسلام كوبا ديهين قول هذا الشنادي اللي حاد عذر دار كولين عنان رمضان وحوي الروح يدمر كاهي إلمها عروش كوسي داي أما إلمها شخصينيس وحكور من النبي عليه الصلاة والسلام إن الرخصة لينا يكون عنان حديدي بكتش روي أدي سوامي كريان وهل كذا وي سوامي هدي يدا إيا عرورت أي أصام كدبات وقشرت أما عاني كيران يانا يدي بك أي كلا كل ميس مركاسيس كأفريا دمر بدن أما شخصين يا أما أور لا يسك صومة ما دام يسوم كريان ويسوم يا رسولك صلى الله عليه وسلم حول إن الله عز وجل وضع عن المسافر شطر الصلاة إن الله وضع عن المسافر شطر الصلاة
وعن المسافر والحامل والمرضع الصوم إلهي قفكي مسافر كان صلاة بركيد بكداي صلاة ودن ما هواتي أفرفر تاي قفكي مسافر كهاي قبل دي شخصين يسيه تيور كالهاي نصوم كي بكداي وحي إسراعي مركا تيور كالهاي تي شخصين يسيه مسافر كي سيدان إساقال لغة دايون با إيغان لغة داي وآين قلل لغة دوني إساقوا لغة داي مسافر كي وبشتر رمضان نعوني كروي لكن قليل لغة مدين مركوا إسكو حكم مدام النبي إسكو عطفي عليه الصلاة والسلام سيدو مسافر كو عني عنيان سيدو قليان ويقلينيان مركا أقواش علماء قائب كم إذا باوحا إليهم في ذيها بحياه كما سعد الدليل كأي سوقاته لأشنا بحيان كما عطا قار كرانا متكسي يرفق بالشيغانو أو حبب الله قماله في ديو يصوم تونا جمهور العلماء سيدي الله إينا نصوص تأسل كيدا نوافق سنو حوي قبلو إنا يسكعون الدونتو أي سوق الله إنيسو قول هذا كلا إيغانا تطبادي سيديدات الله عذر داره رمضان اسكعونا يا وحوي قبلي ومشا هيد امتي عدد الهيد لبدا سنه صوم كودو اني افران با واجبه اتي صومانا كما صحيو قلنا و كو واجبيه او حالتن يدا اه هتاي اسكوب ديان ايدادان ودادالينا وا صومينا ما انصحيو او خيابي كحرامتا غبدن ايو كميدا صوم culimadu waxay isku waafaqsan yihiin in qalaal lagu leeyahay Abi Sa'id al-Khudri wuxuu rasuulka ka soo warinayaa sallallahu alayhi wa sallam inuu nabigu yiri alaysa idha haadat lam tusalli wa lam tasum fadhalika nuqsanu diniha qabala diinteedii way naqustay marka ay de waqti ay ragu cibaadeysanayay cibaadadii ka hakat nuqsanu diin way diintii ba marka iyo amalkii ba ku yaraaday ما سوامي سمنا الصلاة ذي سب الرسول صلى الله عليه وسلم عائشة نوحي تلوح أن لفري تري إنا نصوم كصوق الله إنه أنت أن نسكعونه مركان عادة ذي اللان نلم فري ترين صلاة إنا نصوق الله إنه وعمركاس أنت الله حليل الروح أنت مركا حالة ذي marka inuu dib ugu noqono hadii ay nadiif noqoto maalinka dhaxdiisa ayuu ka go'o ka dhamaado way meedhatay miyey iska deynaysa cunadii cabida aan maya waxba iska deynmayso way ruqsad ba haysatay inta ka dhay maalinka way iska ila tacadi may sameyn had gudub may sameynin way iska si isticmaali kartaa cunadii cabidi wixii marka ka xaraam aha qofka sooman iyada ilaa sharciiga u baneeyay way iska isticmaali kartaa misalada labaad iyada uu la xiriirda waxa weeye hadii ay habeenki nadiif noqotana de subaxii horeba ka bilaabi soomki salaada marka la aadamayo subax hadii ay ka meedato horeba ka bilaabi waa maalinta inuu inay cuntaa waa ka xaraam misalada kale la sii xiriirda waxa weeye miyay u banaantahay dawooyin inay qaadato رمضان سيان عادد اوغا ايمانين او اي سغا جوجي سبا عادد يلا او دادال ايسا عبادد مايا تاسي ما فيعنا ما فيعنا عافمات كيدانا وحباي كبدالي كرتا شرعيونا كوما كاليفين هادا ايسا دعضبا او اي دوين كي قادتو او اي سيدا كو صومتو صوم كيدي ووچرا وان صحايا صوم كيدي وان صحايا مر هادي وحيدي يدا كو آموسين masalooyinka kale la sii xiriiraa waxa weeyaan ruuxan dumarka ah dhabar furanku ku dhacaa lama mid aha tan caadada leh dhabar furanku waa dhiig dhaawac kaga yimi gabadhan caafimaadkeedii ku yimi oo isagu aan caadadii ahayn ruuxa dumarkii lahayd saa daraadeed waa qof nabar qabo oo kale marka waxa loo tixgelinayaa qofkaadidoo ay ka socoto kale way iska nadiifina way dahara qaadana way tukan soomkana ma joojiyo dhiiga dhabar furanka la yiraahdo dadka aan loo banaaneyn aanay u banaaneyn inay afuraan oo ay wax cunaan waa qofka shuruudaha aynu soo sheegnay ee lixda laga waayay
سيدا قلين صو شغنة قف كان هين إنه صوم بيش رمضان واجب بيكوت فرل أدو صومنا أدو أفرنا ودنبيله وكل مسلم بالغ عاقل صحيح مقيم طاهر لحداش شرط قف كلا جهلا وقف كيو مسلمة قان قاعدة مير قبا عفماد قبا مسافران هينو ترير كيسي جوغا وحانا نشيغا إنيا ديگا قنكا طاهرة مرها دي شروطها لغا هلو واجب بيكو تينو صعبو سلاسة شريعات دو كالاقات عبادو إنكو لهاي نغو أدوان صدي قف كي كرينا والغا دونيا كي أن كرينا والغا فدو دي هالكاو حدكا أركيسا تجابون بولاي كقادة يا دوماها تجاب وحو كو تجابين ايا وحي كاري كاري ايا وحو كو تجابين ايا وحي وكو أدوان صدو فراي إنا يالان ييني ديلان كتجابة دا كقود بي امتحان كاباسا أبا المرين قالي يوليو أبديا وشن الله إلا ككود عين تاير كاري واي اي ما اللاوها هنگروين نغضانا سيغال عدر دار الهين تأميريه چند دا يبرو وقده دي سيغا كعلاف قواي إلهي نغاق بالعبادة الله نوافجيو السلام عليكم ورحمة الله وبركاته.